تازه شواز قديمة. لا شواز نازانم قديمة جديدة. ببزاني بو هەموو شێوازێک قديم جديد قديم جديد چیست؟ شو هي شێواز عێراقی. شواز عراقية تأكيدي. نخوای ماڵ. لەیلاخان لە لایڤایە بە شێوازێکی نوێ و دۆڵمەتان بۆ دروستەکە هیوادارم بەدڵتان بێت. نوێ و دۆڵمەتان بۆ دروستەکە هیوادارم بەدڵتان بێت. دڵێ نەبێت خۆ پەشمێنەکەی خۆت دی. خۆب خاتونی بەڕێز ئۆکەی بۆ بکەم هەموو شت ئۆکەیە. 1 2 3 ئەمە ئەگەر نازانن چییە و فلفلە فلفلی تاڵیە. ئەمەش بایەمجانە واتە ئەمەش تەماتە بۆ شێوازە ناوەکەی هەڵەدرن خۆتان هەمووتان ئەزانن زۆر ئاسانە بەڵام سەختە ئیشەی سەختە کار. ئەمەش گۆشتی بەرخە بێوە ناخۆش ئەو کەسانی کە حەزیان لێ داوا لێبوردنەکەین و هیوادرا دڵتان بۆ دڵتان نێنێ بووی. ئەمەش ئێدی ئاوەکەیەتی دەرمانی تیا وایە ئاوەکە چ تێ- تێکەی شتە سپیەکە. ئەو چ سپیەکە تێکی تامەکەی خۆشەکات. زاخ ئەمە زاخی تایە. ئەمەش برنجە بەو برنجەم خاص بۆ دۆڵمەیە. ئەمەش پەلی ترێیە وایە. پەلی ترێ گڵامێوە. ترێژ بوو گڵامێ خاص کوردیان لە کوردستانە بۆمان هاتووە. کوردستان ڕەنگینەکە سڵاومان هەیە بۆ خەڵکی کوردستان. کەسی سەرمان ناکەوە بزان دوو نەفەر سەرمانەکات. ئەمەش یەکە بە یەکە دروستەکە خاتوونی بەڕێز دەست و پەنجەکانی بەڕاستی دەست چێشتەکان دەست زۆر خۆشە. یعنی باز ناکرێت دەست خۆی بۆ چێشتەکانت خاتوون. هاوڕێیانم کاتانە با لە لایڤان لەگەڵ منە لە تیکتۆک و لە یوتوب سوپاستان ئەەکەم چاومانن. ئیتر چی پێ چی بوتان باس کەم؟ هەموو کەس زانین دۆڵمە چییە و هەموو کەسی زانین دۆڵمە چۆن دروست دەکرێت و دی هەر کەس و بە شێوازی دروست دەکات. بەڵام ئەم شێوازە کە ئێمە دروستەکەین لە حاڵەت شێوەی عێراقیە چێت کوردەکانی کوردستانی باشوور زۆر خۆشە. خۆشە. هەم دار و بەردم تێ کردو ئیتر خوا بکە خۆش نە. دار و بەرد. یەک دار و یەک بەردیشی تیایە. Hello, hello, Kurd Kasim. Hello, Kasim Kahir. سڵاو لە تۆیش شێخ خالید چاومانیت. هەلە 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 هەلە. هەر کەس حەزی لە دۆڵمەیە بنووسێ حەزم لە دۆڵمەیە هەر کە حەزی لێ نییە حەزم لێ نییە. سێ نەفەر سەرما کە چاومانە و سێ نەفەرە لە کوێ لەگەڵمانە نێکەی بە یەکە خۆتان بناسێنن. ولا أنا ما بعرف عربي. بهاي شو اسمه هاي هذا لكل دولمة. لكل كردية يا أخي العزيز هاي لكل كردية اسمه دولمة. تعرف دولمة شنو؟ ليش نساوي ولا من نعرف؟ آره. چه نووسیەتی؟ يقود البتل اللي زقم جوا الشيء اللي بدل اللي كدر. لو عربي وتنە. ترشي زورم تێکردووە زاخ زاخ. عربی دوو قورآن زانی. کچێکی هاوڕێم فارس دێتە بۆ ماڵمان. سلام عسیمە چطوری؟ Come here منی from. نیومد. داریم دۆڵمە درست سڵاو می‌کنیم. جەماعەت دەست چۆنان خالی. باشن لەگەڵمانە بن بە دۆڵمەی فاتینا کوردەواری. دارم یان یعنی بێوە اینجا. ناخۆش. ئەو جاتون دۆڵمە زۆر خالی خۆشە. نباشه. کە ئێمە دروستەکەین هەر کەس بیخوا ئەوە دیگه بزانم دلمه ئیتر درست کردم. لە فقط خۆشی شانس ئەمرێت. شما هیچی درست نکردم. Oh my God، لە دۆڵمە خۆشە. ئەو کامێرە بۆ ناگۆڕێ کاکە. ئای گۆشت لە فکرم چوو. ئەو گوشتە گۆشتە. گوشت گوشت گوشت. ئا گوشتێکە کوشت گوشت گوشت. گوشتی بیر نەچی کاکە گووە. ئەو دۆڵمە بە گۆشت بێ گۆشت خۆش نییە. ئا ئا ئەی چۆن بە تەئەکیدا. ئەوە دانە بە دانە ئەیچنن دوایەوە گۆشتی بەرخ یان دۆڵمە بێ گۆشتی بەرخ ناخۆشترینە ئیتر. لەگەڵ دانی مرێشکا دانە بە دانە ئەیخێنە سەرێ. کۆکما. ئیتر چی کوکمە؟ Was hast du gesagt hat؟ Hiç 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 nix nix nix. Nix passiert? وأنا بيت أبيت لك كردية بعربية غنى أنا وأنا بيت أبي لكاتي كو قلنا بيني ترشياني شي والله ما أعرف أخي المواطن شو تكتب إلا بلا زحمة تكتب سياسي مجنون تكتب شو اسمه تكتب إنجليزي أحسن عربي نايم عربي نايم بچه نايم دست يوديني والله نونيني سڵاوتان لێبێ سڵاوتان لێبێ ئەوانەی کە حەزیان لە دۆڵمەیە ئەی ئای دڵمە چەند خۆشە این باید بیای خونمون دڵمە برات چەند درست می‌کنم. خۆشە حتما. ژیان بە أعرف دۆڵمەوە كردي لا يا يا نعم أنا كردي ئێستا تا دۆڵبێ ئامادە بکرێت تا حاضر بێ ئیتر من میخۆ من جاڵتە لێمەدا جڵتە بۆچی لە دەدامەت بەس ئاوەکەی ئاوەکە تکایە بە ئاوی زۆر بێت یانێ من ئەو دۆڵمەیە بە ئاوەکەەوە هەزم لێتی یان ئاوەکەی ئەوە نەخۆش ئەوە نەخۆشە بەس ئاوەکەی بخۆم هیچ ناخۆم هەم ئاوە هەم ئاوە زۆر خۆشە ئە، کوردم دۆڵمە لەگەڵا زۆر خۆشە زۆر زۆر بۆ بە یەک نەفەر هاوڕیان تخوا من گوناهم لە یوتیوب live م کردووە یەک نەفەر سێرمەکە ئێ، منیش پانزە گەزر هاوڕیان من follower م نییە گوناه چی لە چه وڵاتێکین لە ئەڵمانیا ئەخوا یەک نەفەرە سێرمەکە سپاسێکم خێن حەز دەکەی تۆش بڕۆ ئەزیزەکەم مەگەر تاقەتە لێ نییە بڕۆ خێنە با بۆ خۆم قسە بکەم هەر بۆ خۆم قسە ئەکەم ئەوە بە کوردی و فارسی و عەرەبی تۆ سڵاو سڵاو کاکەس ئەتوانی فارسی قسە بکەی بۆ خۆت لەوێ سلام بچه ها درود درود اومدیم با یک غذای خاص کردی ناف وسط کردستان عراق و روژاواته این غذا مخصوص کردا هست مخصوص هم اه، ترکا هم هست یعنی به خصوص ترکا خیلی خوشمزه درستش میکنن سلام عزیزم کجایی اونایی که سلام، دلمه من نخورن یعنی زندگیشون خساره سڵاو سڵاو ئەرێ یازنە ئەو دوڵەمە ئەرێ چەندێ خۆشە باوانم باوانم، باوانم. لە چه خۆشی دۆڵمە. شارێکی لە ئەڵمانیا نزیکی پێ لە خۆشی دۆڵمە من هەڵەپەڕم جەماعەت ڕۆژ جەشنی منە ئەمە ڕۆژ لە دایکبوونمە کاتێ دۆڵمە دروست ئێستا ئەکرد هەمووتان بچن دۆڵمە لێ بنە ئەوە تەسویربەردار تەسویربەردار سەرشون تەسویر دەکات ئەمە فۆتۆگرافی مهمە ئەوە بە یەکە بە یەکە بە ناوێ دەشکیت بە ناوێ ئەسوڕیتەوە دۆڵمە بە مریشک نابێت ئێمە هەردووکمان بەکارێ ناوە هات گوتەیەکن ئەزیزم چون ئە، کەسەکان ئە، بڕێک لەو کەسانەم گۆشتی حیوان ناخۆن وایە مریشک ئەخۆن ئێمە یەخۆین کاکە ئێمە حەزمان لێیە گۆشتی بەرخیشی تێدا زۆرتر گۆشتەکە بەرخە تر بۆ یەک کەس مریشکەکەی تێ. نازمەکە نازمەکە و باوانم نورنبرگی کورە نازە دەگەرانە و کورە نازمەکە و زۆر سەپاس کورە نازە گەرانە ترمیش ئافر بما ئەی وەش دڵمەتان هەیە کاک لوقمان والله برا دڵمان لێ دڵمان هەیە کاک لوقمان؟ خۆزگەم پێتان دڵمەتان هەیە هەرچەندە بەردەستمەیە بەسە خۆزگەتان پێ وای کە جوانە ئەو هەمووی ئە لەسەر یەک دامێنێ بەس بڕێک هەیە پێڵێن گۆڕی بە کۆمەڵ خوا ماڵە گۆڕی پێ بە- ماڵە پێڵێ گۆڵ دۆڵ گۆڕی بە کۆمەڵە؟ گۆڵمی دوو چا گۆڵمی نا چا بەگووە بەگۆڵترە وایت کامێرە پیاز پیاز ئەوەنە هەزم لە پیازە لە ناو دۆڵمە زۆر خۆشە زۆر زۆر سپاس کەک دیار زۆر سپاس دەکەم کەک لوقمان ئێوەش ئێوە ناخۆش هەیە وایر پشتم ئێشێ ئەوە چەند کەس وا بۆ هەواڵی من ناپرسن هاوڕێیان بڵێن لە کوێ بۆ live ناکەیتەوە ئەوەنە بێ وەفان ئێوە بەزەر follower ی ڕاستەقینە نیین بڕێکتان تر لانە بارم کردە بۆ ئینستاگرام ئەمەوێ لە ئینستاگرام تر تیکتۆک کەم کەم ئەمەوێ بەجێ بێڵم خۆ لێ بکەم بن تیکتۆک bye bye. مناکەوی دەقە ئاوی بگرم. بلاش نازانم. Silav silav lê weş kak Hemza. Ewa cûrcalek ya. Ema cûrcalekê kewtê nav meytawa. O teşte. E ne haka min dikta. Silav lanişan bexêr hatin. Way pişta mêşê cemaet. Wa teqînewey lê dawa. Min bo çi min wan nakim? Oh my god. Baran barana nim nim termî kir Çaweke Nesrîn le dîn dermî kir Him rû rû le rû lekeyna şadê Hemûtan meşgûlîn. Êdî car car hewalek bipirsin. Awa ferman randekî seyr bike. Xemem xemem xemem. İş ken nîş. Wala kan sunîş. Hawran serî min ke min çûn teswîr ekim. Hawran yek deqe serî min ke bizan min çûn teswîr ekim başa. Yek deqe. دانێک لەوە بکڕن لە ماڵەوە بەو شێوازە ئاوە. ئەمە تەسویرەکە زۆر شاز دەرەچێت ئیتر وەکو فول کوالی وەڵا ئەوە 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 کەیتە ئەوە خەلاوێ خەلاقیت بدێ بە خەلە تەسویر بەرداری تەمام بگەڕە بۆ لای تۆ نا خاصە مسایە Yes, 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 yes. زۆر سپاس کاک هەمزە. سەبری بەیانی سەبری بەیانی وەرە بۆ ماڵمان با بچین بۆ ماڵی مام حاجی تۆفیق. ئاهەنگ خێوانێ تەناخێک لە ئاهەنگ خەبانێ ئاهەنگێک کە مەسەڵە نازانم ئاهەنگ چە خێوان. بڕوا بکە کاڵێ لە کوێی کاڵێ وەرە. کەوای گۆرانی؟ ها باس دقیق غیره کم بوتن که شاید مثلا نبوده این. ئەوە یوتیوب یەکێک پێ کۆپی ڕایت. یا کندن. Äh, kennst du, äh, eine Person ist da und dann kannst du Mod machen. من لێرەوە توان بکەم؟ Ja, du Ähm. bist Moderator. هینە ناتوانم یا یا من لایف. Ach so, okay. Slow, slow. ئەزانی چی ئەتوانی دایکت بانگ کەی بە قوربان ئێرک و خۆشەکانت بانگ کە ئیشەکەت بۆ جێبەجێکەن زۆر نزیکن لە لێت ئەوان ئێمە زۆر دوورین لێت fuck you. منداڵی سەری شەقام. خلاص دائما دواره بتوقعتك اللورة لطفا. بين خۆش ئەو تا ئەو مۆت Guten کەم. Tag. کام بۆ بێ شەرەف هیچ و پووشە با مۆتی کەم. تۆ ناتوانین من لێرە ناتوانین موتی بکەیت. ناتوانم بکەم؟ فقط من توان بلاک بکەم من ناتوانم با بلاک نەوەت فقط توان تەنها با بێ لە تەبلو بکشم بەسەریا. بچوو بان باشازی. بابنیتێ. هاشا دەرزم وانەکەی بەڕێ. فقط توان فقط بێزدان بکەم نا لەوە خەینە زەجر خەینە هەر بکێشم. با بێ لە تەبلوکی بکێشی بەسەریانەوانە. خێناو گایلەکەوە. خەینەوە گایلەکەوە ناوی چی بوو؟ کامیانە؟ چۆ بان نیست ئەوەسا دیارە. بێ شەرەفە. مم. و دایک و دایک و خوشکان بڵێ ئەوە بەچەنە باشە برا لە خانەوادە هیچ و پیچ. ئێ، چۆ ئێرکۆ. پیشی برا برا نا نا دیە نا ئەوها وەدەمە هیچ و پوچی بێ وجدانی بێ شەرەف. هەر کە بێ شەرەفی کرد بێ شەرەفی لەگەڵا بیت. قسەی بێشەرەفی پێ بکەیت لەگەڵ ڕێزم وانەی کە لێرەن. چیزای چرت و پرت میگه بیشور عوضی. میگه من تو حمومم. به مادرت بگو بیاد کمکم کنین. بعد من بهش میگم به مامانت بگو بیاد تر... ترتیبتو بده. بعد به خواهرت هم بگو خواهرت نزدیکتر از منم بیان که برات کارتو انجام بدن که دیگه خودت می‌دونی بقیه‌شو. ببورن ئەگەر بڕکا من ناویم نابینمەوە. نا با قوربان مناڵمان سڵاو لەتان سڵاو لە نزیک بەرلین دانیشیم. ئەو موزیک ناخرێتە سەرێ لێرەوە ئەم بەرنامەیە. تلگرام موزیک بارمە. تەلەگرام نازانم فکر ناکەم نازانم. I don't know. نه از اعصابمون خراب نکنی فقط جوابش نمیدیم. Welcome to لێرەوە ئەڵێم پایەدار بی نەناڵی کاکە بڕوای چەمچەماڵی برای کاکە ڕەنجەی چەمچەماڵی پێشکەشێکەم بە برای زێدە ئازیزم کاکە دیوانی گوڵ و دڵ پێشکەشە بە کاکە هەرێمی تاڵەبانی بە کاکە مەریوان جاف بە کاکە هێرشە ڕیشەی خۆشەویست و کاکە سەربەستی خۆشەویست پێشکەشە بە ساڵیادەکەی کاکە چیا بە یادی کاکە جوانڕۆی خۆشەویست کاکە جوانڕۆی ئاوەکەڵەیی. کورە موبارەکی بێ هاتی دوانزەی کڕیوە کورە موبارەکی بێ هاتی پرۆی کڕیوە شەڵا نەیکڕیایە بەس ناوچەکمی بڕیوە شەڵا نەیکڕیایە بەس ناو دڵمی بڕیوە نازمەکە و نازمەکە نازمەکە و نازمەکە بۆتم لێ نەنازمەکە نازمەکە و نازمەکە بۆتم لێ نەنازمەکە نافەکەتم ناوێ ئیتر بانگە وازمەکە نافەکەتم ناوێ توخوا بانگە وازمەکە ئەی. ئەڵمانیا ئەژیم. سەرسام بووم لەو لەو بەتامێن و. ئەوەنە من زیرەکەم ئەوەنە پەلە تەتەتەتە دروست دەکەم زوو زوو ئەوتە مەنجەڵەکەم کول کرد. بەشی بەشی جەوی دەرەوە چۆنە جەوی دەرەوە. ئەمن جەوی دەرەوەیە. ئەمن جەوی دەرەوە زۆر خۆرە جەوێکی زۆر خۆشە. ئەوە لە یوتیوب لایڤی کردووە کەس فێری ناکا خۆم فێری خۆم ئەکەم. خەڵک کۆمێنت بۆ خۆم ئەنووسم. عەبدو چاو بکەشنە منیشە کاکە سەر یوتوبەکەی منیشە سفر نابن جەماعەت لێرە چیەکەن دڵی منیش خۆش کەن کاکە عەیبە بە قورئان جەڵدە لێمە دایەکە جمهوری غالن Privat privat question. Privat question. من بۆم ئەسپی دایکم پێڵم گوران هەر وەکو کەڵهوڕیە بەس گوران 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 وەکو چاو مایە کەس نایە لە follow بکە وەڵا چاوتان نییە تخوا چاوتان بوومایەسە یوتوبەکەم subscribe کردبوو تخوا چاو کورە سەیری مەکەن گوناهە منیش یەک نەفەس سەیرمەکە ئەوەی خۆمم بەو کورە من بکە ناوێ چەک هەو پەڕک لێ بەڵا هەسیمە گوناهدارە بروی تو بم نگاه کن کەسی نیست خداوەتی خودم نگاه خودم میکنم هەسیمە جون برو برو بە کل افغانا بگو برە من نگاه کنم افغان زمین. ئەگەر لە خۆشی دڵ ماڵە پەڕم. هیوادم بۆمبە لە خۆشی دڵ ماڵە پەڕم. هەی ماڵەکەم گوڵمە هەی قوربانی گوڵمە. هەی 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 شا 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 شا. نازمە گیان نازمە گیان. ئەو کەسانە کە تاقەتیان هەیە. هەر بۆ خۆشی یەک سەر تۆ وەرنە دەرەوە هەر یەک سەر بۆ یەک سەر وەرنە دەرەوە ئەوڵم ئا بژینە بەسەری کردووە. Yeah, we never answer this question. But they never ask us. For us, you know what is, what is important? All humanity and respect for us is important. هەی ئەو هەژۆبی. قوربان بچمە یەک یەک نیمەکرە خۆم سەر بە گوناه دەکەم. أنا أنا عايش من ألمانيا أنا كرد خمسة أربعة هلا دي مرة سور يعني ترش يا سور يعني نازانم يعني چی ئەو من ترشە ئەو من ترشە بزن ترشە بەخوا باوک هەبوو وامڕۆ. هەروەی هەر لە مناڵیەوە و موبتەلای تۆ بووم هەر لە مناڵیەوە و موبتەلای تۆ بووم گلەیی دەکەم ئەی چون ڕەنجاوڕۆ بووم گلەیی دەکەم ئەی چون ڕەنجاوڕۆ بووم شینە برا شینە چاوی یارم شینە شینە گیان شینە چاوی یارم شینە من زۆر خۆشمەوێ ئەو لە من باوقینە من زۆرم خۆشەوێ ئەو لە من باوقینە ئەو لێ من باوقینە. توخوا با پێتان بڵێم جەما لەو بیستەکە کە لێرەین تا شتێک پێتان بڵێم ئێمە ئەو شتێک کە بەسەرمان هات ئەمە یە لە ڤیدیۆی ئینستاگرامتان بۆ بکەم. بگرم. ڤیدیۆی ڤیدیۆ بگرم بعدن ئاپیشە بگرم. وای ئەو ئەو ئێوارەی تۆش باسمان هەبوو ئیتر ئەو ناخۆشیە کە بەسەرمان هات باوەڕمان ئیتر ئیشی کرد و بە سەیارە و ئەگەر وەخت بەسەر سێ دەنگێ. کاکە سوارەی چەمچەماڵی ئەمە.